بالوجه اللي درنا به في مقابله الذهاب خصوصا في الشوط الاول كان خاص تكون واحد لا رياكسيون. الحمد لله تاثرت لنا في المقابله الذهاب، يعني رجعنا بنتيجه ايجابيه، استطعنا اننا نسجلوا هدفين. وما كتعرفوا بان الهدف خارج الديار كيساوي نقطه بحال غنقولوا يعني كترجع باقل الاضرار. حنا استطعنا اننا نرجعوا في النتيجه، درنا 2-2. فالمكانه ديالنا وحكم اننا فريق الجيش الملكي هذه المكانه طبيعيه ديالنا، يعني التاهل. حنا فرحانين يعني مده ما دزناش لدور المجموعات، ولكن هذه الطبيعه ديالنا. حنا فريق الجيش الملكي، المكان اللي وصلنا ليه دابا فهذا جد طبيعي. تنطمحوا اننا نمشيو في ابعد نقطه ممكنه في مسابقه دوري ابطال افريقيا. المقابله اليوم كما شفتوا حتى الفريق، يعني صراحه الفريق المريخ يعني ما تراكمش للوراء، يعني خرج لعب معنا الكره. يعني هذا اللي خلى لنا انه يخلي لنا مساحات في الدار. استطعنا اننا يعني اننا نستغلوهم بالسرعه ديال الحمودان ولا اشغلال ولا يعني لجميع اللاعبين. تنبغي نشكر الجماهير اللي حجات ويعني وعطات واحد الاضافه للفريق، يعني ديما كتعطي اضافه. الحمد لله مبروك علينا ونتمنوا اننا نمشيو ابعد نقطه ممكنه ان شاء الله. Je viens ici, c'est ça que le président m'a dit que tu viens aussi pour le travailler. J'ai besoin de toi pour venir. Que Asfari, ils ont fait beaucoup de temps, ils rentrent pas face des poules. Tu es là pour le travail, c'est ça que j'ai fait mon boulot. On continue toujours de le faire, c'est ça. Avec l'atmosphère ici à Rabat, comment vous trouvez le public de Phare? C'est le meilleur supporter du monde, je te jure. C'est le meilleur supporter du monde. Il continue toujours de le soutenir. Nous aussi, on va faire le nécessaire pour le soutenir, pour le donner, le joie, c'est ça. Une promesse pour le public de Phare? On va continuer à travailler. On va continuer à travailler. On avait eu plusieurs informations par rapport à votre problème dans l'équipe. Qu'est-ce que vous pouvez nous dire à ce sujet? Quel problème? Il y a des problèmes à l'équipe avec les joueurs, non? Non, il n'y a pas de problème, il n'y a pas de problème. Je vous souhaite bon courage. Merci beaucoup. Merci. ما تنساوش تابوناو في لاشين وتاكتيفيو الجرس باش يوصلكم جديد فيديوهات بالبريس وتبارطاجيو مع صحابكم.